پري او پري الائي ڪاڏي وئي اسان کي بک لڳي آ. ڇا آهي؟ ڇا تي مٿو کاڌو اٿئي؟ او پري ڇا پچايو اٿئي؟ جلدي ماني کارائي ڏاڍي بک لڳي آ. ناهي ماني پاڻي آهي. چئين ته ڍڪڻيء ۾ ڍڪ کڻي اچان. ڇو؟ ڍڪڻيء ۾ ڍڪ ڇو ٿي آني؟ گلاس ڇو نٿي ڀري اچين؟ اڙي تو جهڙي مڙس تي پاڻيء جو پورو گلاس ڇو ضايع ڪيان؟ تون ڍڪڻيء ۾ پيل ڍڪ پاڻيء ۾، اهو ڪنو نڪ ٻوڙي ٻڏي وڃي مر. ڇو ڇو؟ مون ڪهڙو تنهنجي ڀاء جي گلا ڪئي آهي جو ٻوڙي مارين ٿي؟ حوالي اسان جي گهر ۾ گهريو، اسان جا ٿانء لڀي ويو، روڪ پئسا کڻي ويو، اکري موري کڻي ويو. تو ته حوالي کي اڃا تائين بجو به ناهي ڏنو. ڇو؟ چاچي جو پٽ اٿئي ڇا؟ منهنجي غيرت کي جوش نه ڏي پري. اسان جهڙا پهلوان جڏهن غيرت ڪندا آهن نه ته اڳئين جي هٿ ۾ لٺ ڏسي ڀڄي به ڪونه سگهندا آهن. اجايو موچڙا کائي موٽي ايندا آهن. مان چوانء ٿي هينئر جو هينئر وڃ ۽ ان حواليء کي موچڙا هڻي ان کان پئسا وٺي اچ ۽ منهنجي اکري موري به وٺي اچ. جيڪڏهن تون ائين نه ڪيو نه ته ماني تنهنجي بند آهي. هينئر مان ڪيڏانهن به ڪونه ويندس، ڇو ته هينئر مون کي بک لڳي آهي. ماني کاراء، پوء اسان جي غيرت ڏسجانء ته ڪيئن تون حواليء کي ڊوڙائي ڊوڙائي اڌ مئو ڪيان. ماني ڪونه ڏينديمانء، اڳ ۾ حوالي جون کنڌيون کڻي اچ، پوء ماني ڏينديسانء. پري، پري، مان توسان واعدو ٿو ڪيان، اڳ ۾ مون کي ماني کارائي ڍؤ ڪرائي، ڍؤ. پوء اسان جون ڦڙڪيون ڏسجانء. حوالي جيڪڏهن راڄن کي دانهون نه ڏي نه ته منهنجو نالو لاهي، پر نالي کي ڇڏ کڻي، اهڙو نالو وري ملي الائي نه، ان ڪري نالو نه لاهه. بس هڪڙو دفعو مون تي ڀروسو ڪري ڏس. ٺيڪ آ، ڪتر ۽ ڏارو ملائي رکيو اٿم، وڃي کاء. هاڏر پاڻيء جو به ڀريو پيو اٿئي، وڃي پي. هاڻي مشڪري ڇڏ منهنجي پري، وڃ وڃي ماني کڻي اچ، ڏاڍي بک لڳي آهي. چڱو چڱو، وڃي گپ سان گرڙي ڪري اچ ته ماني کڻي ٿي اچانء. ها ٻيلي ماني کڻي آ، مان گرڙيون ڇا گرڙا ڪندس گرڙا. سردار اتي ئي بيهي رهو، پهريان اسان هٿيار لوڏي جو پوء اڳتي اچجو. هٿيار لوڏ، هلڙي بندوق تنهنجو. ڇو هٿيار ڇو ٿا لوڊ ڪيو؟ ڪهڙو اسان توهان کان سڱ ٿا وٺڻ اچون جو هٿيار ٿا لوڊ ڪيو؟ جلسي، جلوس، ڌرڻي ۽ هڙتال تي سرڪار سخت پابندي هڻي ڇڏي آهي. ادا سودلي، اسان جلوس ناهي ڪڍيو، اسان ته رڳو فرياد لکرائڻ آيا آهيون. سڀ فرياد لکرائڻ آيا آهيو؟ ڇو ڀلا سڄي ڳوٺ وارا هڪ ٻئي سان وڙهيا آهيو ڇا؟ واه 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 الله ڪري ته ائين ٿيو هجي اسان به صفا بک جي ويٺا آهيون نه چانهه آ نه ٻيڙي آ. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.